بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين. سلام أمل العالم كنكم نزي منفساوي channel تكاتل زلهم. نأجزابير بيت سب نادين قدسان دنجل مريم فكرتي كم يكنيهم كم يالهم. قدوسن حيالن بروخن أملاخن أجزابير زخبرن زتمسجرن يخون. لومي كم نأجزابير أملاخنا قدوس فقط حنتي تحلف ملأختنا بخاتكم سلازلاتني بزيا مسئلهم. أتي لما عنتي زحلفة ملأخت دما كم زي أب سكرين زرقهم ناي كلت سب حدار بزعبوا مزملكت مالت نعم عمل كيته نبخاتكم زحلفة ملأخت سلازل النمبر تعلمون نعم ترى يكونن جن بوم جيرة نبخاتكم زحلفة ملأختي سلازلوني قدمي جن أب كبر بعل قدوس ميكائيل بيت كريستيان استوهب سبكت سلازلو قدم كل خاك قدم زلوا تزعبه نهيوتنا بسرعة زخونة وانجيل سلازخونة مجمرتا نعو كنسمع مو بدحريو نتي لوم حزي قريبة زلخو اتمال اختينا بخاتن كوبلي قدم كل جن اغزيو هاب منو نهاور بزبل زستدالو تمرت سلازلو نازل تمرتي بصمونا خنسمعو سمعنا خا اب هيوت كنبرلو أملاخنا أجزابير يحجزنا بدحريو نزا وانجيل زيا ويدما نز سبكت مستمعكم كا بدحريو خا نزي حجي حزلكم زقرب كقرب لكم يه كسامة فتصمتا بتعجزتي برجوع منفس أذاننا تسألينا خنسمع أملاخنا أجزابير يدقفنا أقدمه نبت وانجيل كبلكم بدحريو كمل لساكم أزري ما سلم انتاي سبيتي ولا تولى حكي ولا خالص كل تلصي قل سبيتات ولا حكي نت ولاد مالتي اغزيابير دما ولادي علامات ملاختي انتي سود ديم ولا انس يمتي ميكائيل انتي ها سباي ميكائيل انتي ها صبحتي عرب كلنا بجا خازس نسوا سلازخفافل قال ارس تغير زبل يلو ندم بزعبازي كنسمع عندلن قال مهارنا زبل يلو ندم اب بيت كريستيانكم زبال يلن كبريون بسلاسي يغفر يمسكن املاك موسى يغفر يمسكن املاك موسى مثلا كيف تأسينا تزبها لنا عزينا خلق الذي قبلنا فنا هراي نحاولنا ونسكان بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين لكاونت بيت كريستيان أبوتات كساوست كمون ناي بيت كريستيان كواكب زخونكم دياقونات شباتكم زود زخونكم أبوتات أرديتات أحوات كمونحات እግዚአብሔር ዘፍቅሮኩም ህፃናት ከበቀኒኹም ከመ ያለኹም ድምጽ ግን አይሰምዕን ዘለኹ ከመ ያለኹም እንኳን አብዚ ክብር በዓል እግዚአብሔር በሰላም በጥዕና አኻኸበና ሎሚ ከምና እግዚአብሔር አምላኽና ቅዱስ ፍቃድ ካብ መጽሐፍ ቅዱስ ሓደ አርእስቲ ብምግባር ከንዘራረቢና አምላኽና እግዚአብሔር ኣብ ማእከልና ተረኺቡ نزاربو نهوت نبرخت نفرخ قبرلنا ناتو سناي فقادو يخونلنا صليو وسألوا لنا هي كما يارو እግዚአብሔር أنا قصقال وصليو ليتا بزها كما كريستوس مستير بكما دلون ننجر أملاخنا እግዚአብሔር أما أكلنا ترخيبون نليقاونت نهواريات نغلاتهم تبنسو على الذهب لمون أما أكلنا ترخيبو تبنسو على انكبنا ناتو سناي فقادو يخونلنا እግዚኦ ሃበመኑ ነሃወር ሎሚ በዛ አረስተ በመግባር ከነዘራረቢና ጎይታይ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል አለካ ናመን ሞህን ከይድ ጎይታይ እስከበሉ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል አለካ አይምልከተኩም እንዲባ
دكانش رايد زغال زمسكر زلو ليك حواريا زخونه قدوس بطرس زمسكر زلو خاب على مريم مغدلاويت مالتي ጎይታይ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል አለካ ናመን መሆን ከይድ ሎሚ በዛ አረስት ጌርና ክንዘራረቢና ስለዝበላዕኹም ኩላትናውን ስለጸገብና ነውሕ ትምርታ ይሕዘኩምኒ ተጸጊፍካ ብዙሕ ቃል አምላክ ትማሃሩን ተደላይ መስለን ድኻም ስለዘሎ አሕጽር ያቀብሎ ስለዚህ በዛ አረስት ክንማሪና ናይሎም ዕላማ ዘሎ بجك እግዚአብሔር ካል እንኸደሉ አማራጽ ከምዘ የሎ ንምርዳ ወይ ካን ንምግንዛቢ ነዚ ቃል እዚ ጽሒፍዎ ዝርከብ ካብ ሐዋርያት ብጽንዓቱ ዝፍለጥ ተባዕ ዝነበረ ኩላተም ሐዋርያት ንጎይታ ገዲፈሞ ክኸድን ከለው ክሳብ ቀራንዮ ዝተኸተለ አመወዳታ ድማ ናይ ኩሉ ዓስቢ ዝኾነት ናይ ኩላትና አደዝ ዝኾነት ቅድስት ድንግል ማርያም ኣብ መስቀል ዝተቀበለ በአንጻረ ዮሐንስ ወሃበን ማርያምሃ እሞ ከመትኩነን እም ኢሎም ሊቃውን ዝዘመሩሉ አመወዳታ ህይወቱን ካብዛ ዓለም ብሞት ዘይሓለፈ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ እዩ ነዚ ቃል እዚ ጽሕፈልና ዘሎ ነዚ ናይሎም አርእስቲ ንመሃረሉ ዘለና ዝበለ ድማ ናይ ሐዋርያት ሊቅ ዝኾነ ሊቅ ሐዋርያት ቅዱስ ጴጥሮስ ኣብ ኩሉ መልስታቱ ጎይታ ሕቶ ከቅርብ ከሎ ሰባት ንወድሰ መን ይብልዎ ክብልን ከሎ ናይ መጀመርታ መላስ ዝነበረ መን እዩ መን ዲመላስ ነይሩ ኣብ ኩሉ ቀዳማይ ዝነበረ ቅዱስ ጴጥሮስ እዩ ነዚ ቃል እዚ ድማ ይምልሰልና ኣሎ ስለምንታይ ሕቶ ሓቲቱ ጎይታ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ነዘልና ሕጂ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ተራ ተመልኪትና እንታይ ንምልከት ታሪክ ኣለዎ ናይ መን ታሪክ ኣለዎ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 5 ናይቲ ን38 ዓመት ኣብ ዓራት ተጣጅቆ ዝነበረ ደዌ ዝኾነ አቡ ኣለኩም አይሁድ ኣብዚ ነቲ ዝፈወሶ ን38 ዓመት ደሃዩ ሓይቶሞ ዘይፈልጡ ምስሓወየ ግን እንታይ ለሞ ብግዜ ሰንበት ዓራት ከጽውር ዝኣዘዘካ መን እዩ ዘይጽድቅ ጽድቅ ይባሃል እዚ ማለት እዩ ነቲ ብሰዓባ ሰንበት ይሓስቡ ነይሮም ንሶም ن38 ዓመት ኣብ ዓራት ተጣጅቆን ከሎ ደሃዩ ዘይገበሩ ምስሓወየ ግን ብግዜ ሰንበት ዓራትካ ተሰኪምካ ኪድ ዝበለካ መን ይለሞ ስለዚህ ንጎይታ ኣብዚ ብግዜ ሰንበት ንሰብ ስለዝፈወሰ ክቆትልዎ ብዙሕ ግዜ ላዕልን ታሕትን ይብሉ ነይሮም ኣብ ምዕራፍ 7 ተኸይድና ድማ ናብ ይሁዳ ከይዱ ጎይታ አይሰበኸን ስብከቱ ዝነበረ ኩሉ ኣብ ገሊላ እዩ ምኽንያቱ ክቆትልዎ ይደልዩ ስለዝነበሩ ኣብ ምዕራፍ 6 ግን ሓደ ታሪክ ገይሩ ጎይታ እንታይ ገይሩ ንስኸ መግቢ ኣበርኪቱ ኣብልዕዎም ሰብ ዝብላዕ ተረኺቡ ካለ አይደልን እንዲ አይሁዳውያን ድማ መግቢ ምስረኸብ እንታይ ኢሎም ሽዑ እሞ እዚ ኩሉ ንወርደን ዲቦን ዘለና ሲ ንኸብድና እዩ ንሱ ኣበርኪቱ ከብላዓና ዝኽእል ተዳ ኮይኑ ዘይነንግሶ ኢሎም ዘይነንግሶ ንዕነንግሶ ኢሎም ንዕነንግሶ ጎይታ ሓሳብ ልቦም ፈሊጡ ቅፍርናሆም ባሕር ገይላ ሰጊሩ ከይዱ በድሕሪኡ ሙሉእ ለይቲ ክደልይዎ ሓዲሮም ኣበይ ኣሎ ሰብዝ እንዳበሉ ማለት ድሕራይ ንጽባሒቱ ቅፍርናሆም ከይዶም ኣው ምስ ረኸብዎ ረቢ ኢሎሞ ጎይታ ሲናካ ሓዲርና ከመልካ ናብዚ መጺኻ ክንደልየካ ጸኒሕና ኮይሎሞ ሽዑ ጎይታ እንታይ ኢልዎም ኣማን ኣማን እብለክሙ ኣኮ ዘዝሃቱስኒ በእንተ ዘርእይኩም ተኣምራተ ኣላ በእንተ ዘበላዕኩም ወጸገብኩም ህብስተ بحق بلكم الله تأمرات سلز رأيكم زيكمكم ما قبل سلز بلعكم سلز أقبكم يوم تدلين زلخون بزعبات زي كنا جن بزعبات زي حلف بالعيب بزعب ودليل وام كويتان بدحرزيم أما أنت تأمر ترينا ما جم أيهودا بيان تأمرت فلياتنا أنت تأمر ترينا يلومان شو أنت يلوم نسم أنت يلوم نسم أبوتاتنا مدربنا منا باليوم يوم نسخاسي كابسما منا وريد كان تكبرنا مالتي أبلعنا مجمرتا نحمش تصوت مالتي حمش صوت راي كل نيرم كندوز أخلا أنستون نيرم ما أبزقوا بحجي تزقط صار نيرم كندوز صوت نيرم تبعله دك أنستي اللي خنديها الله أنا أتكلم اليوم الله جن صبوز والعمانيم أتم صوت يوم أنا استخدمت زجبرة أبغى زاخن نستخدم فلت أبغى بيعجم بزحف بالعن مالتي أنا دما كابز بالعوز زود قوس للزبز أي تقطرة ناي صوت كنت قاصيرو
ስለዚህ ክሳብ 5 ዝኣኽሉ ጉባኤ 5000 ዝኣኽሉ ሰባት ይኽተልዎ ስለ ዝነበሩ ነዞም ኩሎም ኣበርኪቱ የብልዖም ነይሩ ስለዚህ እዚ ኩሉ ስለ ዝፈልጡ እሞ እዚ ብሊዕኻና ኣለኻ እሞ ሕጂኻ ካብ ሰማይ መና እንደልለና ከተብልዓና ትኽእል ዶ ኢሎሞ እሞ ኣብቲ ቀዳማይ ዝሓተትኩምኒ ሙሴ ዘይኮነስ ኣቦይ ካብ ሰማይ መና ውሪድ ኣብልዕኩም ሕጂ ግን ብዛዕባ ምግቢ ኣይትሕሰቡ ምክንያቱ ኣነ ሕብስቲ ናይ ህይወት እየ እቲ ካብ ሰማይ ዝወረድኩ ሕብስቲ ኣነ ኢልዎም ወይለ ሕጂኻ ገዲድ ማለት እዩ ንስኻ ደኣ እሞ ኣቦኻ ምሳና ኣዴኻ ምሳና ዘላ ወዲ ዮሴፍ ደይኮነን ከመይ ገይሩ ካብ ሰማይ ወሪደ ይብለና ኣኮኑ ዝንትኡ ተወልደ ለፀራቢ እዚ ወዲ ፀራቢ ወዲ ዮሴፍ ዳ ኣይኮነን እዚ ኩሉ ካበይ ተማይሩ ካበይ ከምጽይዎም ንድንግል ማርያም ግን ኣይፈልጧን እዮም እንታይ ብሉ ሊቃውንት እስከ ኣመ ፀንሰት ወእስከ ኣመ ወለደት ይተወለድ ህብረ ገጻ ለድንግል በእንተ ሃሉ ኣምላክ በውስተ ከርሳ ኣምላክ ኣብ ማእከል ከርሳ ስለ ዝነበረ ናታ መልክዕ ይቀያየር ነይሩ ይትረፍደ ኣምላክ ኣብ ማህፀና ጾይራስ ሙሴ እኳ ን40 መዓልቲ ዝኣክል ምስ ኣምላክ ተዛሪቡ እንታይ ኮይኑ ገጹ እኮ ከም ብርሃን በሪህ እዩ ስለታይ ለሞ አይሁዳውያን ፈሪሳው ኩሎም እስራኤላውያን ሙሴ ተገልበለነ ገጽካ ሸፍለልና ገጽካ ክንሪኦ ስለዘይካልና ኢሎም ተዛሪቦም ስለዚህ ኣብዚ ብዛዕባ መብላዕ አይተሞ ንሱ ግን ካብ ሰማይ መና ዘወረደልኩም ኣቦይ ኢልዎም ብድሕሪ እንታይ ኢሎም ግብርኒ ኣምላኽ እሞ ብሪእና ክንኣምስ እንታይ እዩ ኢሎም ከሓይተሞ ናይ ኣምላኽ ግብሪ በቲ ዝለኣኹ ወዱ ብኢየሱስ ክርስቶስ ብኡባይ ክትኣምኑ እዩ ምስ በሎም በል ተኣምራት ኣርእየና ኢሎሞ እዚ ኩሉ ተኣምራት ከዓ ብዛዕባ ስጋኡ እንደሙን ከዓ ነጊርዎም ወሪድሽ እንታይ ኢልዎም ብዛዕባ ስጋኡ እንደሙን ትሕብስቲ ህይወት ኣነ ከም ዝኾንኩ ኩሉ ምስ ነገሮም ከቢድዎም ትምህርቲ ማለት እዩ ትምህርቲ ከቢድዎም እዚ ነገር እዚ ንምስምዑ ከቢድ እዩ ማን ከኸርዶ ይኽእል ኢሎም ኩላቶም ንድሕሪት ክምለሱ ጀሚሮም ማለት እዩ ስለዚ እቲ ታሪክ ተቐሚጡልና ዘሎ ኣብዚ እዩ ኩላቶም ገዲፎም ኸይዶም ኩሎም ገዲፎም ዝተረፈ ከነዩ ፅኒሖም 12 ሰባት ተሪፎም ካብቶም 12 ኸ እቲ ሓደ ኸ ይሁዳ እዩ 11 ኮይኖም ማለት እዩ ሽዑ ግን ጴጥሮስ ታይልዎ ጎይታ ትምህርትኻ እኮ ኣዝዩ ከቢዱ ንምንታይ ዘይተቕልሎ ዘይትትርጉመሎም ተርጉመሎም ማለት ኣፍኩስካ ንገረና ትስጋይድ ማለት እዚ ከምዚ እዩ ደመይ ክብል ከለኹ ከምዚ ኢልካሲ ተርጉመልና ማለት እዩ ጎይታ ግን ታይልዎም ኣይተርጎመሎምን ምክንያቱ ናይ ክርስቶስ ስጋን ደምን ይእመን ዳንበር ስለ ዘይትርጎም ምሳሌኻ ስለ ዘይኮነ ኣማናው ስለ ዝኾነ ኣይተርጎመሎምን ኣብ ካልእ ምሳሌ ክነግርን ከሎ ይትርጉመሎም ነይሩ ኣብዚ ግን ኣይተርጎመሎምን ስለዚ ኣብ ትርጓሜ ከይተርጎመ ሓሊፉ ብዛዕባ ናይ ስጋውን ደምን ኣማናው ከም ዝኾነ ኩሉ ነጊሩ ንኣይሁዳውያን ተኸተልቲ ድማ እንታይ ኢሎም ንደቀ መዛሙርቱ ንስኻትኩም እውን ክትከዱ ትደልዩ ኢኹም ንዝመረፅኩም ንዓኹም ኣነ መሪፀኩም ዘለኹ ሕጂ ንስኻትኩም ከምሶም ክትከዱ ትደልዩ ዲኹም ኢልዎም ሽዑ ጴጥሮስ ኣይመሊሱ ናይ ሎም ኣርእስትና ንሱ እዩ እግዚኦ ሃበመኑ ንሃውር ኦ ጎይታ ንስኻ ኣማራጭ ከይብልና ኣማራጭ ዘለዎስ ገዲፍና ካብ መኸድና ግን ኣማራጭ ይብልና ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ንዓኻ ገዲፍና እሞ ናበይ ክንከይድ ነቢያት ዝተነበዩልካ ኣምላክ ወልደ ኣምላክ ይመፅእ ዝኣነ ርኢኩ ስጉበ ዲበፅእ መስቀል ወይሃሪ 10 ወክለት ሐዋርያት ወይከይድ ውስተ ደብረ ዘይት ኢሉ ዝተደራረበ ኤርምያስ ባዕሉ ነቢ ሙሴ እውን ነቢ ያነስ ለክሙ እግዚአብሔር እምአሃዊክሙ ዘከማየ ወለቱ ስሙ ወይ ዝተዛረበ ሙሴ መቅደስ ተሃነጽ እስከ ክርስቶስ ንጉስ ወእምዝ ትትመዘበር ኢሉ ዝተዛረበ ዳንኤል ህፃን ተወልድልና ወዲ ተዋሂቡና ንሱ ድማ ግሩም መካር ብርቱ ኣምላኽ ኣቦ ዘለዓለም መስፍን ሰላም ኢሉ ዝተዛረበ ኢሳይያስ ኩላቶም ነቢያት ብዛዕባ ጎይታ ነጊሮም እዮም ስለዚ ንዓኻ ናይ ዘለዓለም ህይወት አንተ ክመ ወአመትከ ነዘያልቅ ኢሉ ዝተዛረበ ዳዊት ብዛዕባኻ ዝተዛረቡልካ ነቢያት ንዓ ገዲፍና ሞናበይ ክንከይድ ኣማራጭ እኮ ይብልናል ስለዚ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ኣለካ ከምቲ ካልኦት ነቢያት ዝብልኻ ከምቲ ካልኦት ለማን ዝብልኻ ከምቲ ካልኦት ፍጡር ዝብልኻ ከምቲ ካልኦት ቅድሚ ሰብ ምዃኑ ቅዱስ ሚካኤል ነይሩ ዝብልኻ ንስኻ ኸም ይኮንካን ንስኻ እሞ ናይ ዘለዓለም ህይወት ቃል ዘለካ ኣምላኽ ኢኻ ንዓኻ ገዲፍና ሞናበይ ክንከይድ የብሎም ጎይ ሐዋርያት ስለዚ ሎሚ ንመሃረውን እዚ እዩ ስለዚ ናብቲ ቀንዲ ሓተታ እንተደኣ ኸይድና ንሕና ኸነዚ ቃል ሎሚ ክደግሞ ከለና እንታይ ማለትና እዩ ዝብል ሓደ ንሕና እውን ነዚ ቃል እዚ ኦ ጎይታ ንስኻ ናይ ዘለዓለም ህይወት ቃል ኣለካ ንዓኻ ሓዲግና ድማ ናበይ ክንከይድ ዝብል ቃል ንሕና ክንትርጉመን ከለና ድማ
زفرحان تولو يملس نبللو امبر حق فريحنا ندحرد سلا زين ملس مالتي تايلكم نحن اول نزق على مخدوم ما كلنا زفرحان تولو يملس نبللو امبر حق فريحنا ندحرد اين ملسن مالتنا يم اس تاريخ زابين نرخبو جديون فلطننا جديون زبال امر جديون كا زين فلطينا دنجل مارام بو سلت مسل مالتي جديون استبعل سب نيرو جديون اسرائيلاويان حاتيات مسغبرو اغزيابير نصيلعه محليت يبوم نيرو قدمهم ديبورا تبحال نبيتن بارق استبعل مراحن كلتيوم كوينم نسيسارات في منيرم ام مصحف مسابن مراف حمش زل مالتي نسو مستفاه ن40 عمت اسرائيل نصا خوينم وقاي رايو زغوزوخا يبصوم 40 عمت بدحري جن دق اسرائيل اب قدم እግዚአብሔር ክፋ ገይሮም ማለት ሲ ኃጢአት ገይሮም እግዚአብሔር ካ ንጸላተ ማሕሊፍ ይብዎም 7 ዓመት ካ ሚዲያናውያን ገዚኦም بدحري ملاخ እግዚአብሔር ተገልጽ ንገደውን አታና እግዚአብሔር ሰብ አታጅግና ይልዎ ተሓቢ ይግዘሎ ኣብ ዓውድ ተሓቢ ይዘሎ አታጅግና በርት ይልዎ ዋ እግዚአብሔር ዳ ሓዲግና ገዲፍና እንዲዩ ኣነኻ ነገደ ካብ ነገደ መናሲ ስለዚህ ከመገር እግዚአብሔር ባይ ነፃ ኸውጾም ይኸል ከመገር ኣነ ብርትዕ ክኸውን ዝኽኢልዎ بل እግዚአብሔር باخا غير نحزبخ نصا خوصومي برتعيلو بل ملكت هابنيلو ملكت اريو كل تزاريبو ام معراف شوعته غعزو قصيلو معراف شوعته نميدياناويان نعمالقان كواقون كلهم 30 كلتنشح سبات كينم نابوق خيدم كندي لكم 30 كلتنشح شو እግዚአብሔር ታይልዎ እዚ ህዝብ 30 كلتنشح እንተ ዳከይዱ بحيلي دحينا ስለዝብል በዚህ ማለው ይሉ እግዚአብሔር ما بخم يداك في اليوم زالوا مزمص اخوا زفرح انت اللي يملس بلم ما زفرحك ملس يلو እግዚአብሔር زفرح انت اللي يملس مسبلم 20 كنت شحت مليسم كنت تريفهم ها 10 تشحت تريفهم 20 كنت شم زفرح انت اللي يملس مسولس كلها قران صنيحهم 20 كنت شحت مليسم 10 تريفهم دحري خانت يلو እግዚአብሔር حجوم بزيحم አለው ምክንያቱ እይድህ ንጉስ በብዛህ ሰራዊቱ ይብል ዳዊት ንጉስ በብዛህ ሰራዊት አይድህንኒ እግዚአብሔር ድማ ንዖም ብብስሖም ከሎን ተዳድሂንዎም ወላከይ ተዋጉ ከሎን ተድሂንዎም በኃይልና ይንክብሉ ከመናይ ንጉስ ሕዝቅያስ ማለት እዩ ጸላቱ መስተዓረሉ ከኸርዕ ጀሚሩ ስለዚህ በዚህ ማለው መስበሎም መኸመገርዳ ክፈልዮም ይሉ በልዳን አነ ምልክት ከደካ ናብ ሓደ ሩባ ወሰደም ይልዎ ናብ ሓደ ሩባ ከይዶም በድሕሪው ማይ ይስተዩ ሰትዮም قال يوم شو انت اليوم اتم كم كلبي دانينهم بملحاسهم ستيوم ملاسهم اتم بيدم حافينهم ستيخا مسخا وصدهم يلو نحنا خم غيرنا ست نديرنا ابرخا مالتي بيدنا دب افنا ازي مسرق مسحات تركب يبلون ملكت زوزل እግዚአብሔር مالتي ستينا انا من استحا خيتو بلخا بافكم مالتي ملكت زريو زلزي اتم كم كلبي دانينهم ستي كلاتهم يملاسيلو اتم بيدم غيرم ستي 55 وصدام اتم بيدم ستي እንደ ኮይነም 307 اتم 9700 ዝኾኑኻ ከም ከልቢ ደይንም ስትይ ማለት እዩ ኩሎም ተመሊሰም ክንደ ተሪፎም 307 بل እዞም 300 ሒስካ بيمانا ኢድካ መለኸት ሓዝ بፀጋማይካ መብራህቲ ፋና ሓዝ ኢልዎም نسلسة بيتي بسلسة مقيلوهم جديون بسلسة مقيلوهم بدحري دمص قبرلكم يا بدحريو أواج زي نجزي أبير نجديون لكم تشرح مسولم نسحيزهم ناس طلعتهم مسكدو اتهم عملك أويان ميديا نمان زبهلو بسحهم كم أنا بتعيز بلو 307 مس أنا بتأجد إمام مالتي ما سلسة نبرة مسلم نجزي أبير سلسة نبرة بدحريو نطلعتهم كيدم دمص تراي سواء قتل وقع جوارن بدمت تراي مس اذا عوتنا جديون እግዚአብሔር مسلو اتمام اكلم زل እግዚአብሔር فرح سيدلم نتم ميدانا مان ወይ ካመለቃን ዝባሉ فرح سيدلم اتسيف نحجم كيني معناته بعلم تطافيهم جديون شعونه جزاء زنبره بحد ቦታ አርኪቡ ንዑቀቲሉ ሃገሩ ነፃ አውጽዩ ስለዚህ لو ምንታይ እንብላልና ዝፈርሐን ተለ ይመለስ ንብለልም በር ሐቅ ፈሪሕና ንድሕርት ንመለሰሉ ምክንያት يلن مالتي مخنيات بيت كريستيان زيا واغا تخفل بيت كريستيان سلازخونه نحناون كم كريستيان نقدمت دامبر حاده ببزحي كنا نغعز እግዚአብሔር ببزحي كنا نقطر
نحن خا علامنا خا مبزح زي كونه مدحان مبزح ما بحاسة مرة بحق يلن مغنيات حقي واجا زخفل عبوتاتنا انتهي بلوك مسلو خلو بتر حق تقطن بر ها اي تسبر قويتا خنتايلم نحق ختفلطوا تحق دما حارا ختوصاكم يا እግዚአብሔር بعلو كوناني بصدق فتاي بيرت زخونه املاخنا سلا زخونه قال كلاتهم عبوتاتنا حواريات ام مصحف قدس ترى تملكتنا يوم مكرا بمكرا محلفه منبر عرات بعرات زخونه الحواريا يلن قدوس ጳውሎስ كمسكرن كله خمس يبل اب كلا قرنت مرا 6 زلم بكل كم اغلغلت املاخ راسنا نري علون انبر ببزح تعغستي بمكرا بچنقت بصبابا بموقعتي بمعسرتي بامباغارو بصعري دقاس بمسان بصوم بنصهنا بفلطت بعقلي بلوهات بمنفس قدوس بحقኛ ፍቅሪ بقال حقي بسلطان املاخ اصوار صدقي بيمانن بصغامن بمحاز بخبرن بحسرانن بخفو ورن بصبق ورن كم مسحتي غنا خسب حقينا انتي ورن يرو ابو صبق ورن لنا حماق ورخ لنا بزعبانا سباتايم زوريدي انتي وري بزعبانا حماق ورا يوريلنا اندي اي وريلنا ازيا منافقان ما يبحال اندي يغرمنو قاي منت منافق مردا بينا بقالو ازيام كمزيام ازقاش خاي تقربوا ازيام كمزيام زدي اقن كمزي كوميز بحالو مي حوارا دمانتا وردم يرو بخفو ورن صبق ورن كم مسحتينا نحسب جن سب حقينا يبل سلازي لو مزلنا يون بمكرا نحلف علينا الزلنا غعزو ناي مكرا امبر ناي حقوس يكون كريستنا ونسو سلازخنا قدوس ጳውሎስ ታብል ደጊሙ ንኾንቱ እንተ ኮይኑስ ክንድዚ ዝኣክል መከራዶ ንኾንቱ ምጸገብኩም እዚ ንኾር ዘለና ንኾንቱ ተዳ ኮይኑሲ ንምንታይ ዳ መከራ አለየና ንምንታይ ብዛዕባ ስርዓት ቤተክርስቲያን ናዘረበና ስለምንታይ ብዛዕባ ኣብዚ ኮይና ዘለናስ ንምንታይ ከምዙ ኮይና ኣለና ንኾንቱ ዲ ቅዱስ ጳውሎስ ንኾንቱ ይኮነን ንኾንቱ እንተ ኮይኑሲ ክንድዚ ዝኣክል መከራዶ ንኾንቱ ምጸገብኩም ይብል ንኾንቱ ይኮነን ስለዚህ ዕላማና بفلان هاي كريستنا غعزو قدوس ጳውሎስ ታይብል እታ አባይ ዝራአኹም ወሕጁን አባይ ሰማዕኩ ተሰምዑ ዘለኹም ገድሊ ከምኡ ዝበለ እና በጻሐኩም ምእንቲ ክርስቶስ መከራ ድማ ክትጸግቡ እምበር ብስሙ ጥራይ ክትኣምኑ ጸጋ አይተዋሃበኩምን ተዋሂብና ዘለ ጸጋ እንታይ እዩ ብስሙ ክንኣምን ጥራይ ዲ ብስሙ ክንኣምን ጥራይ ዘይኮነስ ብስሙ ታንገብር ማለት እዩ ብስም ጎይታ መከራ ምጽጋብ ማለት እኮ እዩ እዚ ወሪድና ዘሎ ዝበጽሕና ዘለናኩም دلينا يا يكوننا جن تحقق نسل الزخونة أبوالنا مالتي كانت مكرة زوردنا نهارة زوردنا بزنبرة بفلان نسبت سلون كبدك عدمي نعنا خاب منكم زخونة خان فلطينا أحواتي يبل نسخاتكم سي نتن بكريستوس إيسوس أبي يهودا زلوا أبي كريستيان أملاخ مسيلكم ونيخم كمي كم تنساتن بأيهود حصار مكرة سجبا نسخاتكم كمون بدك عدكم مكرة سجبكم بمس سجبكم بدك عدكم ناتنا مكرا خبمني بمندي ناتنا مستدار كبمني بدك عدنا مالتي سلازي اذا قدام ايزي غويتاي نسخان ايزل العالم يوت قالالوكا نعاها قديفنا نابيكن كيد نزبل ناتنا ملسون لك كمنا يجدون ابهلا زفرح انتو يملسيلنا كم جدون نوجنبر حق فرحنا مكرا فرحنا سبات كيصرفنا فرحنا نجحت عين ملسل مالتي حادزي كالاي اغزيو حاب منو نحاور زلا رستنا كالاي دما تمرت بيت كريستياننا قديفنا ناب كالاي نخيدن ازغا مسرتاوي اب امنتنا كندفر ادر زخون اين وسخن كندفر ادر زخون اين غدلن ازن زلنا امنت كامن استقبلنا يي كاب ولدنا كابتم قداموت زنبور كريستيانيو غلغل سباتاي زبلالو حابتي زورسنبر امنت اي ورسنيو زبل سبات አሉ እምነት ይወረስዳ ይወረስን እምነት ይወረስዳ ይወረስን ጽቦ ሎሚ እስራኤል ንኸይድ አይሁድ አለው እታ አይሁድ ካመን ተቀበለሞት እምነቶም ናይ አይሁድ አቡ መንዲ አይሁድ ምን በመን አይሁድ ተባይለም በመንዲ አይሁድ ምን ተባይለም በይሁዳ ናይ ይሁዳ ዘሪ አይሁድ ይባሃሉ ናይ ፋሪስ ዘሪ ፈሪሳውያን ይባሃሉ
ናይ ሳዶቅ ዘርኢ ሰዶቃውያን ይባሃሉ ናይ እስራኤል ዘርኢ በሓፈሻ ያዕቆብ እስራኤላውያን ይባሃሉ ስለዚህ እዞም አይሁድ እዚኦም እምነተን ካብ ተቀቢለማ ካብ ይሁዳ ኸ ካብ ያዕቆብ ከ ካብ ይስሐቅ ካብ መን ተቀቢሉ እምነቱን ካብ አብርሃም ካብ ይምጽዎ እግዚአብሔር ገሊጹል ማለት እዩ እግዚአብሔር ኣብ ሰማይ ኮይኑ አብርሃም ጻም ቢሄርከ ወተፈልጥ ህዝብከ ይልዎ አብርሃም ይርሱ አብርሃም አይኮነም አብርሃም ና ካብ ሃገርካ ካብ ቤተሰብካን ተፈለ ናብታ አነ ዘርኤ ካብ ምድር ድማ ውጻ ንዓኻ ዝባረኹ ክባርኾም ንዓኻ ዝረግሙኻ ድማ ክረግሞም እየ ምንጭ ናይ ኩሉ በረኸት ክትኮን ኢኻ ተባሂሉ ሎማ ቤተ ክርስቲያንና አቦና አብርሃም ስርወ ሃይማኖት ተባሂሉ ጽዋዕ ዳዊት ስርወ መንግስቲ አቦና አብርሃም ድማ ስርወ ሃይማኖት ተባሂሉ ይንገረሉ ስለዚህ እምነት ይወረስ እምበር አይ ከምዚ ናይ ዘመንና አይ መስረቱን ብርግጥ ንሳቶም ስለዚህ መስርቱ ባዕሎም ሸውዓት ሰባት ኮይኖም ሓንቲ እምነት ይመስርቱ ተደለም ሓንቲ ስም የጥምቋ ከም ስለዚህ ሆነ አይወረስን ይብሉ ንሕና ግን እምነት አይነምጽን እምነት ንቀበሉ ዳምበር ምክንያቱ እምነት ሓንቲ ግዜ እታ ንቅዱሳን ዝተዋበት እምነት ብፍላይ ይሁዳ ገሊጾ ዘሎ ቁጥር 3 ዘላ በታ ሓንቲ ግዜ ንቅዱሳን ዝተዋበት እምነት ጸኒዕኹም ክትጋደሉ ክመኽረኩም ናይ ግድ ይኮነን ዝበለን ነዚ ቅዱስ ጳውሎስ ድማ ከምዚ ይብል ንቅዱስ ጢሞቴዎስ ክገልጸልን ከሎ እዛ አባኻ ዘላ እምነት ይብሎ እዛ አባኻ ዘላ እምነት አቀዲማ ኣብ ዓባይካ ሎይድ ዝነበረት بدحري أبديها وينكز مسألة حجر ما أبغى خمسة الأمين اللهو نازق على زي الناس زخا خلق دم صحفل كاللهو يلغى يزاربو يصحفل نيرو سلازي نبت إمتى استخدنا إمنوتو أقدم أبدي أبي وينكن يرو عبايوخ أبلويد كا نيرا سلازي إمنتنا كابولدنا نورسو دامبر نايب علنا تمرتي أين مسئن قدس أورد حانت تزاري بلوم إفسون كل تعسرا أم بعرسيبل نسخاتكم أبت يسوع كريستوس بعلو من ما أزنو زخنا مسارات نبياتن حوارياتن تندقكم دقيم دك عدم نقدسانن سدرابيتنا أملاخن يخمون بر أجايشن مسأتن نياتاتن أيكونكمن ناتنا مسارات أبيو اتناتنا من كورنا عمنيو يسوع كريستوس نحدش كدان مجمرتا نبولي كدان كا مفص أمتا نهزبنا أحزابن حادث جبرا نسقان نفسن زوهاده سباتن ملاختن بحاده خوينا من خمس جنو مغنياز زخونه نسوا عملاقنا وقويتنا يسوع كريستوس إذا إمن معازني بحال مسيرة استوال دما نبياتن حوارياتن نساتهم كم تقدمنا زقلتنا إرمياس داوود إساياس موسى بزعبا قويتا خمس مسكورم إذا يوم كاب بزعباتي مسيرتنا زو مسكور سلزخونو ناتنا مسيرت تباهيلهم يقلتهم سلازي إذا النزارة والزلنا كاب ولدنا نقبله كاب نبيات تقبلنا يو كاب هوارات تقبلنا يو كاب ليك أوز تقبلنا يو ابنة بر نايبة علنا ابنة نمسرت له يبلنا كال أبنا درسان مدهاني علم أمود هذا صحافي منكم زخون أجلس إني صحافي انتهي بلاو نوا مصحفة تذكارو لمدهانين زدرسو أحدو جيور تنبيت النبيات إنزي يفكر وهاي ما نتحوارات إنزي يمير إلي زودا أبكار صحف زلهم زنتو مصحف تصحف بأحدو هات زايد اللي يسكرسمو إن أولهم 10 تخفل الزمن 10 تخفل الزمن سمم كي صحافو زغير فوز نبورم سلازي إذن كلهم زي صحاف ناي درسان مدهاني علمون ناي نبيات ترقامية ناي هواريات دما تمرت إن آمنة زمهر حاجة ثانية زخونة نزم صحاف دي صحافو نابليو زجلس قال قدوس كيرلس أب هايمانوت أبونا قميتو زلهم تايل زلهم نهناس نتالو أمنة أبوينا قدوسان انبلة ولاولهم نحنا قنا بزي متقرطار سرعاتن قدوسان أمنة أبوتاتنا نختل سلازي ازي أب هايمانوت أبو معرف 7 تقميتو لنا زل حيل قاليو قدوس أورس دمان تايبل سلازي سعابتا يكون إلى معدكم علخو سلازي امنتنا كابوتاتنا استقبلنا امنت سلازخونه ناز امنت زي حيزنا نقعاز كال امنتنا مصلو ويدما خالت مرتي عين وسخن نازي حيزنا نخيد ثالثاي كابزن ماهرون تايون نعانا استماع تمرتي عين مرصن معناتي انتهينا ثالثاي
نعانا تمرت سامع أين مرتن أبزو قويتا بزعبا سكون دومن مسمارة بزو حاسبات أي تسامع من انتهي لهم وقادة هوارات انتهي لهم إذا زربازيس نمردو أشجار سلزوخنا بزو حاتكا قريفا ما يخودو سلزلو أرس نغير لو من بزعبا حق خنزارب كلنا بزعبا زلو نبي تكريستنا خنزارب كلنا بجا خازيس نسوا سلز خفافل كالا أرس تغير زبلي اللون دم بزعبا زيس كنسمع عندلن كالا مهارنا زبلي اللون دم أبيت كريستيانكم زبالة لنا نعانا سامع تمرتي أين مرتينا زلو تحق أني نختل نبر أرسلنا قيا يركان نسبات كحجوز زخيل انتايو نسبات كعلل زخيل انتايو زيان تزاريبه حدا قال له زياد صنع زبالة بيت كريستياننا يلن أبزين تاي زبل كابشو جميرهم بزحات كابدك أمزامرت ندحر تمرسو مسؤول أيكودون يسوس كا نتم عصر توكلته نسخاتكم وندخد كودو تدليهم بلوم يبل سلاز انتاي تطبيهم أنا سي بزعبا سقاون دمكم ورم كلهم كمان يسوقوا خبرنا إلى مسحاسبهم كترجموا لهم تطبيهم قويتا جن هيترجموا لهم أقوارن تايلوهم نسخاتكم وندو كتكاديو تدليو يخميلو أنا تصيرنا جيروهم ده حرايز تنسوا ناي بروتستانت مسرة الزخانون ناي بعلم ذهبوا ترجمي الله لك كم أيهوداويان قبلوا سلزيك قالوا ترجمي كترجموا لجميرة مارتين لوتر تجمع رزنا ناي بروتستانت ناي كروسوس سجان دمن حق إني خمس غورين يقبليه زي يقبليه بدحري الزمس إنه جون كالفين سبها لجن تايلهم إزي ناي كروسوس سجان دمن حق إني زي كونسي مثالي يو كل جميرهم بدحري دما زوينجل خاتنسي بدحري خا نو حق إني أيكونن مثالي وين أيكونن ناي إمنة وسيتيرها ناي بعد خاطر جيموه الزون سوات زي أطب لك كم تقوي تازمهارو نتك قلب قالوا قبلوا سلا زي قالوا كم أيهوداوين كأبنو يكالون نايب عالم ترجمي خا أمس يوملون نحن عاقين كم زنبل إبراويان معرف عسرتك وصري 3 ساعات زل قليل نحن جنايبل زي حزوان نحن جنا مستوم مدحان نفسهم كرخبوا زعام نمبر مستوم ناطفات ندحر زملسو أيكونان اسكم سايبلوا نحن جنا اسكبلوا مستوم مدحان نفسهم كرخبوا زعام نمبر مستوم ناطفات ندحر زملسو أيكونان سلازي كريستنا حدا جزء مسفلت كايو تنبرو اللمبر نقدم تقعزو اللمبر ندحر تملسلو أيكونن مالتي رابعي ناي مودة هذه أي مالتي أين وحلكم نايم رابعي اغزيو هاب منو نهور أو قيتا نسخان عزيلا على الهوات كارلوكا نعاها حادقنا نعبيك نجيد نزل الرسنا نسل نزلهم رابعي دمان نسخا عرفت زخونك أملاخ سلا زخونك نعاها حادقنا ناب حاتياتن ناب كحدتن أين خيدن مالتنا سلازي كم قراتنا خل نبر علينا مالتنا እግዚአብሔር ዕረፍትና እዩ እግዚአብሔር ጓሳና እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ ቅዱስ ያሬድ ይብል አንተ አቡነ ወአንተ እምነ ንስኻ አቦና ኢኻ ንስኻ ድማ አዴና ኢኻ ይብል አባ ጊዮርጊስ ዘጋስጫ ድማ ከምዚ ይብሉ ሃበ ራእዩኩም በዝሃ ወሃበ አልቦቱ መስፈርት እለ ትሰመዩ በስመ ብእሲት ስላሴ እደወ ምህረት ስብሐት ለኩም ካብስሒ ምህረትኩም በአንቀጽ ናይ ሰበይቲ ትጽውዕ ስላሴ ምስጋና ይኹንኩም ይብል ቅዱስ ስላሴ ዲና ንብል ወላስ ቅዱስ ስላሴ ብናይ መን አንቀጽ ማለት እዩ ብናይ መን እወ ብናይ ሰበይቲ አንቀጽ ንጽውዕ ማለት ስለምንታይ እግዚአብሔር ሰባይዲ ሰበይቲ ዲ እግዚአብሔር መላእክት እንታይ ሰብኡት ዲም ወላ አንስ እንታይ ሚካኤል እንታይ ሰባይ ሚካኤል እንታይ صبح حتى ملاك انت زي تحسب ما اكزاجر كيف بدنا ملاك تخيلنا مالتي ملاك صوتها يقول لهم حجنا بالنسي امن ولا مش امني ودي يقال ماكينه اخر إذن أي بعد قال لي صوتها زي بقولهم يا مالتي ملاأختي
كابزي منبر نام منبر زموت ملاك يوم هابا ألبو هابا بوي بالو كابزي منبر نام منبر زموت دامبر صوتا يقول من نفاس سبعي لسبيتي ها بو تردو ملاك تقوم سلو زخماتي ملاك نفاس تايم صوتا لودي يقول من እግዚአብሔር ድማ ጾታ ይብሉን ግን በአንቀጽ ናይ ሰበይቲ ይጽዋዕ ማለት ነው በአንቀጽ ናይ ሰበይቲ እዚ ድማ ስለምንታይ ሰበይቲ ውላድ ትወልድ ሐቀይ ወላ ካለ እዚ ኩሉ እንተለሲ ግን ሰበይቲ ትወልድ ሐቀይ እንደ ውላድ ማለት ነው እግዚአብሔር ድማ ወላዲ ዓለማት ስለዝኾነ በሰበይቲ ካላይ ሰበይቲ ርህርህት ያ እግዚአብሔር ካ ርህሩህ እግዚአብሔርን በሰባይ ንጽዋዕ ኢና ሰባይ ሐያል ከም ዝኾነ እግዚአብሔር ድማ ሐያል ከም ዝኾነ ሰባይ ንዝረጎጾ ርግጽ ጭብጥ ስለዘብል ምናልባት ካብ ሰው ትበርታ አንስ ተለኸን አፍሪስ ከነ ማለት ነው ዝምሳሌ በዝኾነ ግን በኸምዝ ስለዝምሳሌ ምር እግዚአብሔር ጾታ ይብሉን ካለ እግዚአብሔር ወይ ድማ ጎይታ እንታይ ይሉናሎ አቶም ኩልኹም ጽዑርን ጾር ዝኸበደኩም እና ባይንዑ አነኻ ከዕርፈኩም ስለዝበልና ንስኻ ዕረፍትና ይኻ ንስኻ ህይወትና ይኻ نعاقا قديفنا أب حاتياتنا أب كحدتنا أين نبرن مودة تقصنا خلاي بيترس معرف حرق طرح عسرته كم زيبل سلازي أتم حواتنا نتصوعكم من محرايكم من كتصنعوا أزيكم تجادلوا إذن تجبركم سي كتو أيتودكون يخوم سلازي أتم حواتنا نتصوعكم من محرايكم من كتصنعوا تجبروا أزيكم تجادلوا إذن تجبركم سي كتو أيتودكون يخوم يبلمم نازي حزنا أملاخنا እግዚአብሔር مسوخ النبر ناتسنا يفقادو يخون لنا قويتاي نسخا نايزل عالم هوت قال ألوكا نعاقا قديفنا مو نامن كنكيد أكوتيت لازة تساقل دي بأس نتعب قراني مسكال تساقيلو دومو زبسسلنا أملاخ قويتنا يسوس كريستوس مسكانا يخوننا سبات الእግዚአብሔር ወጣኒ ወፈጻሚ ወገባሪ ኩሉ ሎቱ ይደላ አኮቴት እስከ ዘመነ ዘመናት በምድሮ በሰማያት በባህሮ በቀላያት ለዓለም ዓለም አሜን እመሂ ስህትኩ አንተሙ ለበመንፈስ አርትእዎ استጋግኹ እንተሎ አቶም በመንፈስ ዘለሁም ሊቃውንት አባቴ አረመው ታለ እግዚአብሔር هراي بار بدقامة كما يصنيحكم كلاتكم نزا سبكت سمعكم ما حجي دما نعاوديكم نابزلهم يتدالي زلو عرستي إنا نسجر زلنا إذا حجي حزالكم قريبة زلخو ويدما كلاتكم زرعكم بزعبا من يسمو عوتشي يزبلني روتي زي عبزي قريبة زلخو نساون سامراويتي مسلني ግን عوتشي سما يمسلنن كم زناي قبط ارسم يمسلني ምናልባት عوت كون يخيل سمو ابزي زمن ምናልባት ብዙ حساب سمو مقبط አይደለም ይዱ بمسرته خنفلط زغبانا قدم كله قدمنا بتي ملختي محلافي سمكا بعلخ اي قباطرني سبدا يقباطرل كامبر بعلخ سمكا قباطيركا تعغستي كنسا حانت تغالبتي ويكا ترحاس كتلالن كلا تيت بلكا فتحاويت كنسا فتحي كمز حج عوت عوتشي ابيل ابي بعد خاسي اي قباطرني سبي ز قباطرل كامبر بعد خا مقبطار ማለት ከመ ይልሙድ ኮይኑ አነ ይገርመኒ ብዙኾነ እዚ ከሙን ጉባ አይኮነን ሓደ ሰብ ወድ 30 ዓመት እንተዳ መሊኡ እኹል ሰብ አይኮይኒ ማለት እዩ ካብዝን ለዓሊ مقبطار نقول عاد تقوم اللمبر نعابي يكونن ስለዚህ እቲ ባዕልኻ አቀባጢርካ ምጽዋዕ ንስምናሲ ቁርብ ደረተ ንገብረሉ ዝብል መልእኽቲ አለኒ በዝኾነ ንሱ ይኮነ ትናጤ መልእኽቲ እዚ ነግረ መንገድኻ ትንክፍቶ ብለይ እዞም ፍቁራት ክልተ ሰብሓ ዳር ብፍላይ ኣብዘን ኣብዚ ሰሙን እዚ ባዕሎም ተዛረብዎ ነይሩ ንሱ ከዓ مجمرتا فيديو الصراحة بعلو سبيتك قديفات النخيدة إلو أب كلا إتي فيديو ملسي هيبا إلو أب سالسيتي فيديو تراخيبنا
زبل ملأخت صديدوس أنا خا سمعيه حجي مالت ناتي ونالن اندي تزقبرو زلوس حق ديو دراما ديو ولا حقي زخونه سبنا ناتو كوسد يخلي باي وغنون كمزي حقي زبل امنت يبلين كابتي زرع اخو مالت من البات حق كون يخل اندي جن انا جن حقي الس بلبيس كامناي كالكون كمزي كوني لم زقبرو زلو بعلهم سبات نمسحابي لم زقبرو زلو كويني سمعني من الباتكم وخي يكونوا يترفن لعلو كل جن عين فردن بعلم سلزفلت وتي وتم حدر كابز قبرو جنا حمش ورحي قبرن 4 ورحي قال يوم تجيرا 4 ورحي بس إخا قديفاتني بس يا كم زلك نهيوت كان حدر كان نفاس كتوتو قبا يكونن حجي بخلت من قد يتملك تيك حلفهم حق انت خوينون ويدما عدهو نمركب سبات نمسحاب انت خوينو مالت بخلت وقال كاب كلتي حدث لزخونتي زقبرو زلو بمجمرتا بتحرهني بتي ادهو نمركابيل كاتغبرو حجتناتي حساب كومو سلازخونه كومو سلازلو كريم كلو خسي ولاتي كزاربون كلو امونغو خمزي ناي درفنا اتو ناي حازن ملكت كمز حازنو يمكو قول صفتينم جن كمزي حقيو زبلسي اب لبيك اتي كالن كمزي بعلم زغبرو زلو خويني سمعني اتحق جن نصب يفلطو دراما يو الى جن اي دمدم كون نعاي جن كوم خويني سلسمع عن زلو مالت سلازي اتقدما انتايو ادهبو إلكا نحدار كنفاس ايتو تولنيها نادهبو ختركب إلكا سبات كريو خايلكا نحدار كنفاس متاو غبا يكونن جناب حمشت ورحهم تجيركاسي اب عمد كنت يا تقبر قدس صحف تاي زبل يتهابو فنوت لسيطان نسيطان منقد ايتهابو كم زغيركا نسيطان منقد تدايبكايو غديفاتني تمليسا كم زغيرا حجخا خمزو خينا إلكا اب حداركا ختزارب تجميركا ننفاس كتبون تجميركا بزعبا حداركا زول صقمات ناب قدا موصيخا ختزارب تجميركا تبلاشي مالتي تبلاشي حانت غزي ناب قدام تداوصيو بو غيري استاتاتوكا مالتي سلازي برانكيل كاتو غبرو دي سباتن مسحابيل كاتو غبرو دي لعل كل بحدارنا خنصاوت يبلنا مالتي بحدارنا خنصاوت تجميرنا حدارنا غنا عامت كيمرو بو غيرو كبالاشو يخيلي دحرا بحدار زخونه زغاطم نغرات إلاتني إلوني كمزيلوني كمستباهيل إلكا بزعبا قدايكا بزعبا حداركا أب عراتكا أب غزاخا تفتحو مبر أم ميدا يكون كانت تفتحو سبات بزهبوخا قبر مرسي سبات بزهبوخا كومنت بيكون كانت تفتحو سلازي قدمو كلو نحدارنا نفاس كنقتولو كمزي بلنا كنحاسب اللونا قال كمزي جنزب نمركا بيلكا سبات نمسحا بيلكا أدهبو نمركا بيلكا تقبرون تخوينكا جن نحاتير جزي امنوني قدس باولس تايبل فقر جنزب سر كله كفاءات يبل سلازي اب هيوتنا فقر جنزب تدع نجيسو هيوتنا يزبلاشو از دما نيهودا نذكرو يهودا فقر جنزب سلازنبرو نت مسؤ زنبرو غويتا نعلمات زفطرو غويتا اسمه تغبارو نهنا زفطرن بإيسوس كريستوس لمغبار سناي قداميو قال وئتو ووئتو قال هب እግዚአብሔር ወእቱ ወእግዚአብሔር ወእቱ ቃል ተባሂሉስ ተነገረሉ አምላኽና ጎይታና ኢየሱስ ክርስቶስ በጀኩ ግና ዝኾነ የልቦን ተባሂሉስ ተነገረሉ ንዓለም ዝፈጠረ ጎይታ ንዑ አሕሊፉ ዝሃቦ ንጎይታ ስለጸለ ዘይኮነስ ፍቅር ገንዘብ ካብ ፍቅር ጎይታ ንላዕሊ ስለዝጠመተዩ እታ ዘማዊት ዝነበረ ሰበይቱን ንጎይታ ናይ 300 ዲናር ጨና ገዚኣ ሰይራ ንጎይታ ክትቆብን ከላ ዘሕስቦ ዝነበረ ንድኻታት ዶ ኣይምተዋሃበን ክብል እንከሎ ብዛዕባ ድኻታት ሓሲቡ ዘይኮነስ እቲ ገንዘብ ከእትዎሞ ካብኡ ገንዘብ ክወስድ ስለዘለዩ ምኽንያቱ ሰራቅ ስለዝነበረ እዚ ቃል እዚ ኣነ ዘይኮንኩ ዝብለ ዘለኹ ድማ ቅዱስ ዮሐንስ ወንጌላዊ ኣብ ምዕራፍ 12 ቁጥሪ 6 ተቐሚጥልና ዘሎ ንሱ ሰራቅ ስለዝነበረ ኢልዎ ስለዚህ ፍቅር ገንዘብ ተዳ ሓዲሩካ ትጎብራ ይትፈልጥኒ ካሞ ንሓዳርና ብገንዘብ ምኽንያት ንፋስ ኣይነትወሉ ካለ እቲ ዓሻ ሰብኣይ ተባሂሉ ተነጊሩሉ ዘሎ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 12 ሓደ ዓሻ ሃብታም ሰብኣይ ገንዘብ ኣኪቡ ዘይጸግብ ዝነበረ እዩ ዳሕራይ ግን ገናብ ዓራቱን ኮይኑ ከሎ ሕጂ ዝቆፈ ሰሪሕ ኣለኹ መሊእ ኣሎ ካልእ ገዛ ክሰርሕ ከምዚ ነፍሰይ ደስ ይበልኪ ተሓጎሲ ክብል ጀሚሩ
بدحري جن እግዚአብሔር መልአኹ ሰዲዱ አታዓሻሰብ ይልዎ እዚ ኹል ትእክቦ ዘለኻ ንመን እዩ በዛ ለይቲ እዚኣ መልአኽቲ መጽኦም ክወስዱኻ ይብሎ ሽዑ ጎይታ ታይሉና ወተአቀቡ እምነ ኩሉ ትእግልት እስማዓኮ በአብ ዘሆንዋይ ዞ ይሃይሰብ ህይወት ሰብ በብዝሕ ገንዘብ አይኮነትን እሞ ካብ ኩሉ ስስዐ ተአርነቡ ይልናሎ ስለዚ ስስዐ አቀዲምና ንሓዳርና እንተዳ አምልክት ሕቶ ክንእቶ ጀሚርና ሓዳርና ተበላሽዩ ማለት እዩ ቅዱስ ዳዊት ዝጽልዮ ዝነበረ ጸሎት ልዕሊ ኩሉ ኣብ ሕግ እግዚአብሔር ኣብ ትእዛዝ እግዚአብሔር ዝነበረ ፍቅሪ ዝገልጽ ነይሩ እንታይ ይብል ነይሩ ሚጥ ልቤ እግዚኦ ውስተ ስምዕከ ወአኮ ውስተ ትእግልት ኦ ጎይታ ንልበይ ናብ ምስክርነት ካምበር ናብ ፍቅር ገንዘብ አይተዘንብሎ زعابي يصلي ዝነበረ ጸሎት እዚ ቅዱስ ነቢ ዳዊት ሀብት ነይርዎ ወርቅ ነይርዎ ኩሉ ነይርዎ ግን ልበይሲ አቡን ኸይወድቕ ኣብ ሕግጋትካ ኣብ ትእዛዝካ ንኽወድቕ ዳ ግበሮ ኢሉ ይጽልይ ነይሩ ኣብ መዝሙር ቤትን 19 ቁጽሪ 36 ዘሎ ኃይለ ቃል ስለዚ አድህቦ ንምርካብ ኢልና ሓዳርና ምልክት ሕቶ ክንእትዋ ይግባአና ዘጋጠመን ተጋጠመውን ብዛዕባ ሓዳርና ኣብ ውሽጥና ኣብ ገዛና እምበር ኣብ ሚድያ ሒዝካዮ ጠልጠሊልካ ኣይምጻኒ ካል እዚ ነገር ዙ ናይ በሐቅ እንተዳ ኮይኑ ወላ ናይ በሐቅ መይኹን ከምዛ ቀዲመ ዝገለጽክዎ ሓዳር እናሰዓሰዓካ እናዘለልካ እናነጠርካ በብዙሓት ካሜራ ክትንቀሳቀስ ከለኻ ክትጎይን ከለኻ ኮሚልካ ተኣትዎ ኮም ይኮነ ሓዳር ማለት ቀላል አይኮነን ማለት እዩ ሓዳር ከምቲ ንኣትዎ ከምቲ ንሓስቦ ይኮነን ሓዳር እቲ ንሓስቦን እቲ ንነብሮን ሰማይን ምድርን እዩ ስለዚ ንሓዳር ተዳሊኻ እምበር ከምዚ ብስምዒት ዝኽየድ ጉዳይ እውን ኣይኮነን ስለኾም ኣብ ሓዳር ብዙሕ ምፍልላይ ገና ነዊሕ ከይከድካ ከለኻ ምትዕነቃፍ ዘጋጥም እዚ እዩ ስለዚ ኣብ ሓዳርና ምጉናጥ ከጋጥመና زي مسمع قاطمنا إذن نبوري إذا زلوا يكون قبل ترى زلنا نمبر كمو زي ولا حضار يلا كل ساعة صحة كل ساعة عللتا كل ساعة دسا يلا لذا هو وقت نبرك اللي خاصي حنساب تبكيخا حنساب تحزن حنساب تحجز حنساب يسلمتك حنساب برهاني خو لك اعتفاط رقم سلازوخنا سلمات على برهان على أب حدار دمهم تحجز له معلت له تحزن له معلت له تزارب له معلت له سقط له معلت له إزي زقاطمي كتحزن كلها سلمات كقاطمك كان كلهم ويلكا أنفرفيركا ناب ميديا وطيخا نسبات كم زقاطي مني كم زيرني كم استباهيلنا مبالغن إزي سنفنا زي مفلات تتصورنا زي مهلاو تراي مو لعل كلنا حضرنا خنكباخ بيقبالنا إزي إزي مخرزي نظام كم زي لم زارب زل فقرات حواتي نعم خوني خيري نخلاتنا ونكاتل زلنا كم زها قاطمنا كلهم تقليلكا نا ميديا ممصا زي كونه كوصالي الله يلكا نا ميديا موصا زي كونه انت دا كبيدنا نعنا قربانا زغونه لعل كله حدا ممهر نسها كهلورنا يغبا اما اكلنا خوينو ناي كلاتنا دمص سميعو قالنا سميعو كعرقنا زخل كاو دما نعنا قربتنا زغونو حدا محازاديو عركديو تأمن سب أقرب كم خمسة قاطي من لما تايت بلنا تايت مخرنا لك مخر محتاج صبغي تزي كوينو كزقات أمريكا نا ميديا تصدق تدخين كجنسي ميديا مون تاي خبرك تاي يخفر دكا تبع اسم كم زخينم واي كم زي عيبلنا دو يخبل مبر زعرق نبحدنا الزمتسون أيكون سلازي تبران كابزي قدفنا يو بزعبا بخال نقبر مبر بحضرنا عين الصوت እንደገና ኣብ ሓዳርና ዝኾነ ከጋጥመና እንከሎ ና ሚድያ ሒዝናዮ ጠልጠልና በልካ ኣይመጻዩን እዩ እዚ ሁሉ ክንሓስበሉ ይግባአና ማለት እዩ ሓዳር ከምቲ ንሓስቦ ቀሊል ነገር ኣይኮነ ወይ ድማ ከምቲ ቅድሚ ሓዳር ንነብሮ የፍቀረክ ብዘይባ ክነብር ኣይክእልኒ ብዘይባ ክነብር ኣይክእልኒ ምሳኽን ዘለዓለም ዝነብር ንዓኽር እንከሎ ከምዚ ስማዓኒ ከምዚ ይኾነኒ ከምኡ ንብሎ ይኮነን መስኣትኻዮን ቅድሚኡ ዘሎን ሓደ ይኮነን ማለት እዩ زخلو حاسبنا السلاسلنا مرميرنا خنكيد أملاخنا እግዚአብሔር يدغفنا إذا كان لزينا أرثوذكساوي توحد بيت كريستيان
ስርዓትን ዶግማን توفيتن حالي نباخاتكم زمحلف مدبي نازي channel زين مبرتع دما سبسكرايب ناغبركم ابارات كتكونوا ناب كل سبكا شير ناغبركم لومي بحدارو زي فتن بحدارو زي باس بحدارو مكرا زي بلو بحدارو بقى زي ጭنق يلنمو نقل السبات كتحجزهم سلتقل ناب كل سب شير تاغبركمو نخلاتنا حاجزيمو ناب كل سب شير غبروا أملاخنا እግዚአብሔር مسكولاتنا يكون ናይ እግዚአብሔር ምሕረት ናይ ቅዱሳን ድንግል ማርያም አማላድነት ናይ ቅዱሳን መላእክት ነቢያት ናይ ቅዱሳን ሐዋርያት ሰማዕታት ጻድቃን ሊቃውንት በረከቶም አይፈለና ወስብሐት ለእግዚአብሔር